እግዚአብሔር ሰላም በክርስቶስ ኢየሱስ ለአኻትኩም ይሁን። ቅዱሳን ሻሎም። ለማዓትን ሪያል አይነው ህይወትና ከምትንከፍ ሶሃ ሚስጥር ሙሴ እንታይ ነበር ዘብልክም ሪና ሙሴ ኸንዘክር ከነማ እንዝክሮተ ዘክሮታት ከምዘለርግጸኛ ሶኪ ካፍት ሐደ አቢ ነገር አብ ህይወት ሙሴ ድራአና ይወልማ እስክዘክሩተ ለባይትኩም ህይወት ሙሴ ገለገለና ባህር ኤርትራ ምስጋር ገለገለና አሰርተ ተምርተን ተአምራት ምበትር ምግባቻ አተ አንተ ኸአ ደም ምልክት ግርኹ ጾም ኮሎ ገለገለና ድማ መጨረሻ ብድንገት ጉዕዞ ሕወደም ኻዱ ኩልና ንዝክሮ ግን ንደቀ እስራኤል ኣብ ዘፀአት 34:29 ክሪኡዎ ክሳብ ዝኽእሉ ዘይኮነስ ክሳብ ዘይክእሉ ገፁ ከም ዘብርሐ ኣይተረኣየና ክሳዕ ዝብልዎ ከቢድ ገፁ ከም ዘብርሐ ንፈልጥ ኢና እዚ እንታይ ነርቲ ምስጢሩ ብጣዕሚ ኣብዚኣ ኸስምረላ መብዛሕትና እንፈልጣ መብዛሕትና ኸዓ ነስምረላ ክሳብ ሕጂ ክስበኸና ውን ፀንሐ ይመስለ እንተደ ተጋጌ ኣርባዕ መዓልትና ኣርባዕሊት ምስፀለየ ግድ ሚስ ዝገበርናይ ዓብነት ግን ኣሎ ንሙሴ ገፁ ዘብርሆ ፀሎት ኣይነበረን ምፅላይ ፍቓድ ኣምላኽ ድዩ የስ ደፊኒትሊ ፀሎት ከየብርሃና ዶ እወ መፅሓፍ ቅዱስ ክዛረብ ከሎ ናብኡ ዝጥሙቱ የንፀባርቑ እዩ ዝብለና ናብኡ ምጥማት ከምፅላይ ድዩ የ እወ ግን ቀንዲ ንሙሴ ንመዓልቲ ንሪኣ ማለት እዩ ከብርሆ ድኸኣለ ኣብቲ ርበዓ መዓልቲ እንታይ ሰምዕ ነይሩ እዩ ኣብቲ ርበዓ መዓልቲ እንታይ ሰምዕ ነይሩ እዩ እምበኣር ሙሴ ኣብቲ ርበዓ መዓልቲ ናይ እግዚኣብሔር ቃል ይሰምዕ ነይሩ ናይ እግዚኣብሔር ድምፂ ይሰምዕ ነይሩ ናይ እግዚኣብሔር ሓሳብ ይሰምዕ ነይሩ ናይ እግዚኣብሔር ፍቓድ ይሰምዕ ነይሩ ኣብዚኣ ኣስተውዕሉ ናይ እግዚኣብሔር ቃል ማለት እንታይ ማለት እዩ ብጣዕሚ ስምዑ እዚኣ ኣነ ሓሳብ ይገልፀልኩም እዩ ሕጂ ንኤሜሪካ ክትከይዲ ካትልኩም ቮይስ ከምዚ እንተደኣ ኢለኩም ኣይከይድኒየ ማለት እዩ የስ እንተደኣ ኢለኩም ኸይድ ኣለኹ ማለት እዩ ኣነ ብምልክት ሓሳበይ ግልፀልኩም ኽእል እየ ፍቓደይ ድሌት ይግልፀልኩም ኽእል እየ ወይ ብስምዒተይ ንሃገር ኤሜሪካ ክትከይዲ ኸበል ተኢለኩም ኖ ማለት ስምዒት እዚ ወይ ከዓ ክትከይዲ ኸበሉ ፍሸኽተ ኢለ ክትከይድ እየ ማለት ስምዒት ስምዒት ይገልፅ ኣለኹ ስለዚ ብኣክሽን ኮነ ብስምዒት ኮነ ወዲ ሰብ ኮነ ዋላ እንስሳ ዓለም ሓሳቡ ናይ ምቅያር ስርዓት ኣለዎ እግዚኣብሄር ካብ ዝገርምኩም ናቱ ናይ ልቡ ሓሳብ ናይ እምሮ ሓሳብ ናይ ልቡ ፍቓድ ናይ ልቡ ድሌት ብኣክሽን ኣይገልፅ ብስምዒት ኣይገልፅ ብቃውሉ ጥራይ ንገልፆ ብዘረቡ ኢዱ ገልፆ ኣብ መፅሓፍ ክሳሉ እንታይ ስምዑ ብዛዕባ እዚ ጉዳይ እግዚኣብሄር ተልኩም እንታይ ድለኹም ብዛዕባ እዚ እግዚኣብሄር ተልኩም ምልክት ኣይደልን እዩ እግዚኣብሄር ወይ ስምዒት ይገልፅ ንእግዚኣብሄር ኣብ ተቃልሱ ይርብሉ ናቱ ድሌት ናቱ ፍቓድ ሶ ሙሴ ማለት እዩ ኣርባዓ መዓልት ንኣርባዕሌትን ድምፂ ኣምላኽ እንዳሰምዐ ድምፂ ኣምላኽ እንዳሰምዐ ድምፂ ኣምላኽ እንዳሰምዐ ገሊኡ ፅላድ ድፅሓፍ ስምዑኒ ኣብዚኣ ክብለኩም ደ 3612 ነገር ይሰሚዑ 1ሰተ ጥራይ ናብ ፅላድ ተፃሒፈ ንደለዋ ክሰሚዑ ሓጊዝ ሰብኣይ እዚ ልክዕ ምስ ወፀ ገፁ በር እዩ ሓደ ግዜ ሓደ ምስክርነት ሰሚዐ ቅዱሳን ወንጌል ዮሃንስ ሓድሽ ነፍሲ ኮይኑ ኢልዎ ኣገልጋሊ ክምስክር ከሎ ወንጌል ዮሃንስ እዮም ኣንብቦ ጥራይ ወንጌል ዮሃንስ ኢሎሞ ዲኖ ዋታበን ንፅባሒ ቸርች ነሩ 21 ምዕራፍ ወንጌል ዮሃንስ ወዲኡ ወለይ ተሓዲሩ ንፅባሒቶ ብማዕዶ ሓድሽ ነፍሲ ዝኾኖም ቅበሎ ምስተሰእና ሲሎም ቶም ኣገልግሎት ገፁ የብረህ ነይሩ ኢሎ ኣብዚ መጨረሻ ዘመን ሰይጣን ቤተ ክርስትያን የታላ ደሎ ንኣመንቲ ደታሎም ዘሎ ሉከንዚ እስኪ ዝረአዩ ንመፅናዕቲ መፅሓፍቲ ግዜ ይብሎ ንምንባብ መግደፎ ንምፅናዕ ግደፎ ንምንባብ ግዜ ይብልና ብፍላይ ፀሎት ፍቓድ ኣምላኽ ክንፅሊ ይግባኣና እዩ ፀሎት ብዝብል ሰበብ ምንህናል ግን ሕማቅ እዩ ስ ከም ምኩር ኣገልጋሊ ዛርብ ዘለኹ ፀልዩ ኤፌክቲቭ ፀልዩ ፀቕ ብቋንቋታት ኣዋጅ ኣውጅኩም ድምፂ ኣምላኽ ሰዕሉ ፀሎት ፀልዩ ፀሎት ብዝብል ሰበብ ግን ክንደሻዕተን ብ ቸግበሩ ዋላ ፀሎት ክብደ ይፈልጠ ትኮኑ ጉልበት ስለዘ ይብሉ ካብ ካል ኣምላክ ክሊ ዜኹም ትሕልፉ ንካል ኣምላክ ከቶም ቦ ይኮነን ፍቓድ ኣምላኽ ሓዋ ከተሰላስቦ ከተፅንዕዎ ስለዘይነመድና ጊር ክብለና ይገለግል ኣፅናዕ እዩ እንታይ ማለት እዩ በዚ መፅሓፍቲ ገማጢ ኢልካ ወይ ኣንብቦ ቀስ ኢልካ ህያው እግዚኣብሔር ነገር ክኽሉ ክበር እዩ ተኸላ ቆሮንጦስ 3:16-19 ተረእይዎ ናይ ሙሴ ኸማን ያዝብለካ ገፁ ካብ ኣብርሃ ደቂ እስራኤል ኣይትረኣየና ካፖሎስ ናትና ክብሪ በልፅ ኢሉ ከመይ ድኸውቲ ፕሮሰስ ከረዳእኩ ብመጠን ዘንበብናዮ ብመጠን ግዜ ዝሃብናዮ እቲ ናይ እግዚኣብሔር ቃል ክብሪ እቲ ናይ እግዚኣብሔር ቃል ሓይሊ እቲ ናይ እግዚኣብሔር ቃል ዕምቆት ምስጢር ኣብቲ መፅሓፍ ይግለፀልና ሞ ዋው ክንብል ናብ መንፈስና ይኣቱ ካብ መንፈስና እዩ ንስጋና ደብርዎ ሽ መንፈስና ስጋና ሊንክ ኣለዎ ንስጋና የብርሆ ከም ስርዓት
بمثل تجبتلكم قال أمنا خد فيها حد نقدر نقولكم نور ما لسه كنا نقول السوسي لما تزي أو كبزي أتخيل بزي أسرح ترى كنت خليها زي أتقول زي أتفيات كتن حزي إذا كنت تركي خم يقط برا نور ما لبلكم واو أتابيت إني حق قط خم سرعة برا مدراو نقدر يزارب تلو نعزي أبير مخري نعزي أبير أجن حسب زعوز أنا قلت كف عنا نعم صح بسم الله السينا سينا خمس برا حالنا طعينا منفسنا يبر سجانا قبر تخل نزيو كلاي تميتو سلسة عصر شتني أم لحظة نسنا يتكبر تدالو خون نغن عنا تركني إتاب كونوس إلك ها نتمس حفظ أم لخيمو بليز مسالي شو ليش سهر وعتر أيو أزق عن برهاني لك دو تبلك حلوة كبت تبلك حلوة كدو تبلك خزار وكان تخرك خمر حقا كديو نت نمس كلام لخ كيز زلنا كديو نت قال إترف إذا ما عن توصد بوزح حسب هذا اللي ودلو أبي كان سلسة أحمد كفتو بلو بوزح بدي بالكان حاز أصبح قارص قال قلهم قتلوا لكم قال قلهم كم زقارص قن فندي بدي بالكان بعرف فلوج تختلنا تعرف نختلك أخالنا حزو صحفو مارك جبرو كل قد صاد كم زلوا فندي كده ما يكلا إحساس سير ربعي بقول كوزنو برو قال أنا ما لازم أعطاه كندي سب صحفو من دول فندي أحلو قد صاد أبيك حس كأنك سكاب زح، حزو، أصلا سلو، أمبو، أقام سعو، ما أعرف عن ديها في وقتكم سلو يجبركم زلوز كسيء وياك، تلاقيك نكرك، تنفعكم كأخل عمرت سلو، نزل مع التوسد مع التوسمو، عن سأقولكم دجاجكم سأدمو بقفكم دجاجكم سلو، اتقال هي وقتكم نجركم حداركم كبروا يخو اللي بعلو بعلو اتقال، اتقال سفيد الله يكون، نجلي صحفتي تصحفمو زمانات مسكرو تقبر يكون. إذي يلنز بلوه خمان يريقو قتيلو سي ألو بيوت زي ما صحبسي بليس كندين يتخمس كلام ناسي لازم لكو موسي سينير تميستر سلازي تمسحف زي أبير صحف وزا فترة تزاعد زلوه وزورك زادا نحوميش أن مسحف صحف تموسي ومخاني فلت النخ لدي حريسك تسلي أبو أنا سكناك هيواتي أبقى الأملاك كقبر ردعني بأي يسوس من أنتي كفته ناكالك شوهات لبي كفت بسم يسوس كريستوس مسالي ربعتك عبس رخصة سعر ربعتن أمر هو أصل أصلوا كالك زينا كان عمنا خلاب حمو تفالي مقدخ من لسخ الخون يوارسو بلسد مدباتنا دحر حبريتا خلط إليو نايك زيابير سلام بكريستوس يسوس نعاخاتكم يخون قدسان لما معالتي انري او نايك زيابير حساب مل اختم دحان سلزخوني نخول سو كتب صحوة دليا اللخ كنت أدق انتاي كنقبر علينا زبليو بمسرتو كن فولتون كردون زقبقنا حكي كل التعينة تصدقي دولو رومي عسراي معرف كاب حدق سا أربعتن فيليبي سالساي معرف كاب حموشتق ساب عسرتن تقميتنا اللواتن صدقتين قدامي عينة تصدقي ناي سب تصدقي بحال سب زقبرو تصدقي جيرو زوم تصو تصدقي كال اي عينة تصدقي أملاخ ناتو تصدقو خينا انكايلو زباكا تصدقي بهياب ملكيح امبار ابكد مغزي ابير كتر اينا تخيل ابكد مغزي ابير كتتوانا تخيل املاح ناتو صدق مسحبكا ناتو صدق مسرا ايمبر نايسب صدق غزي ابير تنبيت اسياس 64 فقر 6 صدقنا نحنا زغبرنا يلو اسياس صيق قرقيو دربيو قدما املاح فنفون يلو تزاريبوي موزاني املاح صدق ترى ابكد ما املاح تر اينا خاب كنت بخمي كنقبلا قال شو عتنت بخزارب كم زي كونمو تحنت دخونت نغير كن كزاربكو قطر حدا هاي ما نتاو سب مخان هاي ما نتسب مخان هاي ما نتكام خبر عتقت كم حز هاي ما نتكاسي زاد صدق زي أيتهو بكاني أنا إمنت علني هاي ما نت علني إذا حزية دلخو إمنت هاي ما نتنجن أبكر ما أملا صدق هو بن أيكلني هلو أتونا بتفعل بيت إمنت هاي ما نت دلخو سبعة أيكلني ناتو ونجلي وهان سلسة معرف كاب حدا ساعة شو دشته نهاية ما نت مراحي نهاية صح كورس ممهر نبيوس مثلا إلو يس كورسوس كماين كان منفس تري توليدك بزي حسك هذا لها من قصة سماك تقطو اي تخيلني كتري اي تخيلك تقطو اي تخيلني سنبيدو كالا اي نتفي تبق انتا قبركو تبلو سبات تبق انتا قبركو نبل سبات تبق سنة اي تقباري او كنو املاح قبل دو اوه ني املاح تصدق هو بناقنا اي كيلني قبرها وارات اسرا يمقرا كاب حادق سا اربعته حادق كارنيولو شموس قبار سنة اي نيري لما سحا كبس ندخاتاتي موسوط نيري لو أملاك تتجبر النجار تقبلوه من قصة مايك أتواصل زيك الجن وانجيل كنجر كاب يترس بهات أو عكاه وانجيل سمع مجمر أنا عيت قبل النور دي تقبل ليلو كدسان سهل ساينة تبي
ኣብ ስልጣን ስለ ዘለና ኣብ ናይ ቤት ትምህርቲ ክኸውን ኣብ ስራሕ ክኸውን ኣብ ስራሕ ዓለም ክኸውን ይኽእል ኣብ ሃይማኖታዊ ስልጣን ክኸውን ይኽእል ኣብ ስልጣን ምህላውና ነታ ናይ ኣምላኽ ፅድቂ ኣይህበና መንግስቲ ኣምላኽ ኣይእትወና እዚ ድበልኩኹም ግብረ ሃዋርያት 10:4 ካብ 1-4 ኣብኡ ቀርኔሎስ በዓል ስልጣን ነይሩ እዩ ዝብለኩም ግን መንግስቲ ኣምላኽ ካብቱ ናይ ኣምላኽ ፅድቂ ቅበልካ ኣይትኽኣለ ሮማዊ ሰብኣይ ካብ ኣማትዎ 8:ምዕራፍ ፍቅዲ 6ዱሽተ ከዓ ኣለኩም እቲ ሮማዊ ሰብኣይ ንዮስቶ ደይቅበሉ ናብ ሰማይ ካኣቱ ይከኣለ ራብዓይ ነጥቢ ገንዘብ ስለ ዘለና ኣብ ገንዘብና ስለተወከልና ስለተመካሕናን ብገንዘብ ድእቶ ከዓ ብሃብቲ ድእቶ ሃብትን ገንዘብን ጥሪትን ንዋትን ኣብቲ መነባብራ ክቁርብ ኣስተዋፅኦ ክገብር ይኽእል ይኸውን ኣብዚ ሓፃር ሂወት መንግስቲ ሰማይ ክእትወካ ናይ ኣምላኽ ፅድቂ ክህበካ ግን ኣይክእልን እዩ ማርቆስ 10:ምዕራፍ ርእዮ ካብ 5 ጀሚርኩም ተሃብታም ሰብኣይ ኩሉ ድኻታ ሸጥካ ሰዓበ ንስበሎ እንዳሓዘነ ኸደ እዩ ዝብለኩም የሱስ ድሕሪኡ ተዛረባ ርእዩ ኣብ ሃብቶም ዝውከሉ ገንዘብ ዘለዎም ሃብቲ ኮነ እንተፀሊኡ ደሎ ኣብ ገንዘቦም ዝውከሉ ከምዚ ድኸደ ሰብኣይ መንግስቲ ኣምላኽ ከምዚኣቱ ነግረኩም ኣለኹ ኢሉ ቅዱሳን ሓሙሻይ ነጥቢ እንብሎ ንሕና መዓልቲ ድፈርደና ኮይኑ ስምዓና መዓልቲ ማለት ሓደ መዓልቲ ወይ ድማ ሓደ ግዜ ወይ ምስ ሞትና ሽዑ ዕጫ ወዲቕልናስ ክእትወና ክእል መንግስቲ ሰማይ እንብል ኖኖ መፅሓፍ ቅዱስ ወንጌል ዮሃንስ 5:6 እንታይ እዩ ድብል ክዛርብ ከሎ ብግልፂ ወዲ ዘለዎ ሂወት ኣለዎ ወንጌል ዮሃንስ 3:36 ወዲ ዘይብሉ ግን ቁጣዓ ኣምላኽ ኣብ ልዕሊ ዩ ነብር እምበር ንሂወት ከቶ ኣይርኣን እዩ ወንጌል ዮሃንስ 5:24-25 ቃለይ ዝሰምዕ በት ዝለኣኸ ንዝኣምን ናይ ዘለኣለም ሂወት ኣላቶ እቲ ድሰምዓኒ ቃለይ ዝሰምዕ በት ዝለኣኸ ንዝኣምን ናይ ዘለኣለም ሂወት ኣላቶ ድሓር ተዛረባ ዘረባ ጎይታ የሱስ ክርስቶስ እቲ ወዲ ኣምላኽ ስለዘይኣመነ ግን ድሮ ተፈሪድዎ ኣሎ ወንጌል ዮሃንስ 3:15-17 ብወዲ ዘይኣመነ ሕጂ ተፈሪድዎ ኣሎ ሓደ መዓልቲ ይኮነ ኣብዚ ከሎሲ እቲ ዕድል እቲ ኖእ ዝበለስ ኣብዚ ከሎ ተፈሪድዎ ኣሎ መዕድል ኣለዎ ዶ እዎ ካብዛ ፍሪ እዚኣ ነፃ ክወፅ ስለዚ ቅዱሳ እንታይ ንብል ኣለና ኣይምን ናይ እግዚኣብሔር ቤተሰብ ሰምዑን ዘበልኩም ብምሉእኩም ናይ ኣምላኽ ዓይነት ፅድቂ ዳ ከመይ ገርና ክንቅበላ ንኽእል ኣስተውዕሉ እንታይ ኢለኩም ዓንቲ ወይ ተቐዳመይ ሰሪሕካ ተምፀያ ሞዞም ፃድቃና ድበሃሉ ኸዳ ፅቡቅ ሞዞም ድፀድቁ ሰናይ ዝገብሩ ኸ ፅቡቅ ካብ ሰብ ንሰብ ተወዳዲሩ ተሓደ ይሓይሽ ይኸውን ስለዚ መፅሓፍ ቅዱስ ኢልዎ ናይ ሰብ ፅድቂ እንታይ ኢልዎ እግዚኣብሔር ኣብዚ ምድሪ ዝትገብሮ ፅድቂ እዎ እግዚኣብሔር ይሰምዖ ይርዮ ኸ ዓስቢ ኸ ኣለዎ መንግስቲ ሰማይ ዝኣክል ኣብቲ ናይ እግዚኣብሔር ፃዕዳ ዝፋን ዝኣክል ኣብቲ እግዚኣብሔር ፍፁም ኣብ ዘይቀረብ ብርሃን ተቐሚጥዎ ደሎ ክእትወካ ኣይክእልን እዩ ኣብኡ ከቢድ እዩ ሓንቲ ቓል ከምበልኩም እዮብ 25 ናቱ ክብደት ክርዳኣና እሞ ኣብኡ ገጽካ ክትቀርብ ከምዘይትኽእል ኣነ ቐርብ ከምዘይክእል ንስኻትኩም ክትቀርቡ ከምዘይትኽእሉ ሰብ ናብኣ ጠወር ኢሉ ክኣቱ ከምዘይክእል ብሰናይ ተግባሩ ኾነ ብናቱ መንቀሳቃስ ክንርኢ እዮብ 25 ካብ ሓደ ምልክን ራዕድን ናቱ እዩ ኣብ ኣርያሙ ሰላም ይገብር ንሰራዊቱ ቆፅሮም ዝኽእል መን ኣሎ ብርሃኑ ዘይበረቐ ኸ መን እዩ ሰብ ደኣ ከመይ ኢሉ ቅድሚ ኣምላኽ ክጸድቕ ውሉድ ሰበይቲ ከመይ ኢሉ ንጹህ ክኸውን ይኽእል ኣሽንኳይ ዶ ሰብ ዝሓሰኻ ወዲ ሰብ እዚ እብእብሲ እንሆ ወርሒ እኮ ደሚቓ ኣይትበርህን ከዋኽብቲ እውን ኣብ ቅድሚስ ፅሩያት ኣይኮነን ኦ ማይ ጋድ ኮኸብ ከማ ናብ ቅድሚ ፅሪት ይኮነትን ልካ ብርሃናት ብምሉእ ዘደሚቐ ንድረኣያ ከማ ናብ ቅድሚ ንፅኸት ኣይኮነን ይዕንቲ እግዚኣብሔር ሓጢኣት ንምርኣይ ፅሩያት እየን ኣየናይ ሰብ ኮይና ኣየናይ ሰናይ ተገርና ኣይትኽእልኒ ኸ መንግስቲ ኣምላክ ትኣቱ እሞ እንታይ ዳ ናይ ኣምላኽ ፅድቂ ጥራይ ዶእትወካ እታ ናይ ኣምላኽ ፅድቂ ኸዳ ኸመይ ክንቅበላ እዚኣ ድበልኩ የሱስ ወንጌል ዮሃንስ 10:46 ከምዚ ኢሉ ኣነ መንገዲ ሓቂ ህወት እየ ብዘይበኣይ ካኣትዋ ድኽእል ሰብ በዚ ነገርኩም ብምሉእ ካኣትዋ ድኽእል ሰብ የለን ኢሉ እቲ መገዲ ኣነ እየ ንዑናባይ ስለዚ ማቴዎስ 11:28 ኣቱም እትፅዕሩ እንታይ ክንገብር ንፅዕር መንግስቲ ሰማይ ክትኣቱ እንታይ ክትገብሩ ትፅዕሩ ፅድቂ ኣምላኽ ክትቅበሉ ገፅ ኣምላኽ ክትርዩ ኣብዚ ምድሪ ትፅዕሩ ዘለኹም ኣይከኣልኒ ኢልዎ ናባይ ንዑ መጀመርያ ኣነ ክዕርፈኩም እዩ ስለዚ ግብረ ሃዋርያት 4:12 ብእኡ ክንድሕን እንኽእል ኣብ ትሕቲ ሰማይ ንኻልእ ኣይተዋህበን እሞ ንኻልእ ትብል ቃል ከቶ እያ ትብል ምድሓን ብሓደ ካልእ ከቶ የልቦን ስለዚ እግዚኣብሔር ኣቦ ናቱ ፅድቂ ንመን ሂዎ ንወዱ ሂቡ እንታይ ኢሉ ሃበለይ ተቐበለካ ዘበለ ናተይ ፅድቂ ሃቦ እሞ ብኣያ እታ ኢንትርቪዛ ናይ ሰማይ ምእተዊት ናይ ሰማይ ናይ ኣቦ ፅድቂ እያ ትርአ መልእኽቲ ክሪኡ ከሎ ብታ ኣብ ደገ ሰማይ ናይ ኣቦ ፅድቂ ኣለካ ድዩ እዛ ናይ ኣቦ ፅድቂ ከንመን ሂዎ ንወዱ ሂቡ ናብ ምድሪ ንዝተቐበለካ ዘበለ ሃበለይ ኢልዎ
لو ما أنا يسوس قبله خليه سر حي فتصم قبرني نتلك لك يسوس سلي كم زموت كان كم تسأل كان كم زو تتسأل كم ويت كم تسأك بلبي أمنك بقفك أمسكر اللهم تحريلك شو نشعو تاني أبو تركي نبلب خاخت متيع سمينات كخون أبينا أبو تحليهم إذا الزوازارة ودلوخ بملؤه ناي ولا حد بيت أمنة وكيل أكونن ناي تمسحب حقي إذا أنا تسأليه دلوخ تقوله تسأليه زام عادي تحلفكم بليس كذكروا بحما عيد لني زام عادي أخ ذكروا هي ودرخوكم لا معاد تخوين أخ ذكر الدليا كم زولو قويتا يسوس يمسكنا كاللوخ قالك أخ سمع قزيز تزهاب كاني أنا حتي أتنياه يناخي نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغالكا كم زموت كان تسيكاون أبيمان أملاخ كم زلخا وملوء لبي يأمن بعفيكا يمسكرا اللوخ قويتا يسوس هيواتكا كم زهاب كاني حج لبي هبكا اللوخ سلا تقبل كاني تمسكن حجانا داقم توليد حتى فترة كويني بسم يسوس آمين زغبر كاز بأملاخ يسوس كرستوس أبتولد لجزي زكرياس بعل بيتاني إلسابيت كم زيدو نيرو أبلوكاس حد سبعان سلستن ترينا خمس سبعان أربعة تنكس سبعان حموشن بقدس النام بصدقن بخلو علتنا أبتدميو كابيت سلاعتنا ديحنا بزي فرحات كنم لخو إنا نكريستيانات موغا تدالو كابت بوزوح غالة شو عتفلات عطات لومشت كزاربي قطري حد نكريستيانات موغا أبهيوات بأمنت كي زاربون بأمنت كي قبرون بأمنت كي سرحون نقدميت كي كنون زحز سيد أنزل دالو واتمت فرحات زبهات إيو ألعام لأخ مسرد جن نفرحات نايقز زارو اسمال سألوو أكزي أبير نخلو مكرا موت سأسل أزلوو فرحات مالت كاب تريعو تداقاقامي وي كاب تسمعو وي أب حلو في تاريخ كازو ودكاين نايقا لو صوات ودكتن أب قمتيوتي نقدميت كي تخييد ما أسرت تقبر فلاتايو كاب سيطان زر دالو واتمت ناي فرحات جن هزب أملاخ نتازو واتقول ما قدي ألو ما تحاق الزارب كله كدام يوهانس هار باعت عصر شمونته فرحات سقاي ترايدو متسئلو ناساق ايه زنبركايو كتاب فقر فتسمت قنا نفرحات اوتيا تبارو مالت فتسمت الملئت اني أملاخ فقر تردأتو أملاخ كم زفقرو أملاخ كم زقدسلو أملاخ كم زحليلو يحليفو نتسألعي كم زيهو زعن من نزر الدان سبقن ناي فرحات منفس ألقسو كم فقاد أملاخ نقدميت الناخد يزاربن يقبرن يسرحن يقلقل نبر بحلو تاريخو اي تحز كالاي نكريستيانات عدئت الحزم ويدما كان منق السيطان زلقا فلاسا كنان يزبلو وي كنان يأما تحق قدوس كالاي قرنطوس سالة شدشته موسيس أقلقلو زنبرا أقلقلو تنحقاقات بملعن كنان يخمز نبرا يوزو الزارب ويدما تأقلقلو تتناي كنان يأقلقلو تلوولو مسحق زارب كلو كنان يكترقمو خلو فردي مالت كوينو بزت زارب كايو جيغا بز حسب كايو جيغا بز قبر كايو جيغا ويدخامن ودكتن انا تسأه داي سبات افتخاري خوني حدا حدا جيجاون سبات ممعران لكيمو ويدمان دي زارس امرخا تومنت دا قبره زي ساقيكا خوينو يخوننا كايو مسحق زارب كلو رميشو منت حدا كلتن التوم اكريستوس يزلو كنان يبلو مكن مبالو هاور اب اولوس اب رميشو عطي اسنان اربعة اسنان حموشن حق املا تزاز املا فقاد املا كقبر زي مخالو تداقاقامي موداقو وي انا مقدر سب انت ايخ قبر الو كم تساقيه دحر مرأي امر ما شب انت حدقن منفس قدس مسيح انزيلوو نتوم هيوتوم اكريستوس تصورت كناني يبلو من الو مغنياتو كريستوسيوس ام مسكال نعين نعاقاتكم انكم الحنسة بابو سلو تخنني رومي شو منتقب حارس قع سلسته ام مسكال كابلنا مسح القدس بمسكال سقو حليفو بمهاد ها نحات يتبع لكوني نوائيو كريستوس ابقن ما املاح سلز رأيلك كريئلك خلناتك مستيا ويكزيابير املاح نعاقا زيكونا قدمو شمكا شمكا تقوى اخلو كريستوس سلز رأي اي تخنني خا حسكا يزلغا يوت ناتكا يكونن ويتو يناتكا يوت المخنيات حات يعطني قدام نا كريستوس يوصل زوننكا اي تخنن النخا علي سمع بتز لا اخن ز امن نا يزل علم يوت اللاتو كان موت نا بيوت ساغرنبر نا كناني نا فردي اي قربني بس بلكا دم يسوس ار ايو يسوس كريستوس ما فري والله وغن املاح كوينو وغن سيطان وغن سب كوينو امرو خندا مصخسكا دمص انفس كنز والله اي كنن يا كريستوس ترى الي والله حدا نغر تردا متعاك زارب كله تبيتي سياسة 43 حموشن أنا
أنا إيه سل رأسي له جبان كازخول دهر حجي أيزكروني أملاخ هن سقريت هذا حدث كايو أيزكروني تيلو يرسع أي تيلو رسع وتر أي دكونس كم زرسع رسع وياو حساوي سيدان سبات حسوتي أم أملاخ بينه حق أني خوين ترقيبه أيتو كنني كابزل لهم متسوء سلام نعاقدكم ثالثاي نكريستيانات سيدان نموغا تكمل فلاتا أزيد أسحق أبز حلف الإسراء عمت الإسراء حموش عمت أقل لوتي بركد بل أتعيتو ذا حزم أبقل أول منافت مجمري حدش يدخلنا لقزي ستكمل نبر مسارحي حسابي إذا مالت نمنتاي حماق حسيبكا نمنتاي تنكل حسيبكا نمنتاي كفاء حسيبكا نمنتاي حاتيات حسيبكا بزبل نكريستيانات حموش يشمي بوم نقال يوم أجرن تلك مالتي بلوم نقول يوم جنا خذ حقيات كايت أرخان مالتي بلوم نقول قال يوم زي عبقا خون كاي خاي بلوم نقول قال يوم نيزر منفس على كمبر نقول قال يوم كاب فتصم سيد أن أتيكا أمبر السخاب فتصم نعملك تكون هاي تخلنا خان منتا يستحسبي له يساق يوم كنا جربكم زي فترة أربعة خذ حدس أربعة قايل نقابل قتل حسب مسؤول حسب كابن دادو كان وي كابن دادجي عدي كاتوم صدلي خاتوم تكونن أبز ودق تعلم سلا زلها نجدني حساب كم تأكى كهم بس وعلو ما يكين كفن وش إيه كبل زخل سب كم زلة كم زلة لك نجدنا أبز ودق تعلم حساب بعلى خاتوم تزكونه حساب زور وركب سيداني جن يو واتي كل إبراهيم حد تعته صدق فتها عمت أتراكا سلا زغزي أبير حلف أبو صدق بزيد حقوس تبأكى كريستوس نصرك يفلتو نحاتيات كأ يفلتو دمارتو تصرك همزخانة انتاي مريتك تزارة من تقبر مبر انتاي حساب متك حاتيات اي كونن اي عدك كيون زفترة اربعة تقب حدسك اربعة اي الحساب متيوان عبيل قتلو املاح تزاربو اذا حساب زي ايلو اوه كي تقبران كي تزاربان تايدا كت قزعة يقبعك كيو كمي جيرا قنا سبات حساب كابي وتم كأليز تقوملو سلسة ودوخ مردعتان له بالسميس كولي وعلو اي كون يخلمو اي كيدنيو حقيس لزخونة كمالا على سكاي كالاي قنا ساينس عالم ودي سب كاب عرات كتسو كولو 7% حماق اذا حسب زنو لغو بيهم كالاي كابز قربك بنقر اوه اذا حماق حساب بمسا نسحا لغو بمبال اب نسحا خطنا ببريخا حاتياتا الا نيو ثالثاي قبلهم مع التحمق حسابي حاسبني نو واي كنت حاسبي خا يسوس كسع زمت بيوت سع زلها حمق حساب كمتيو كنت شوم نصو تراك حاسب دي اللي اتلكاني ايدي كم برهلكا نسمعي كتكيد تاري يكون يلن ارزا ودق تعلمي خا دلنخا كما يركا سعر تلكا قن زز زمت اكا حساب اي تقوبرون اي تزارون تسعر لها مالاتيو سلزي ابي اليلو قايل ابدق اللات حساب حساب ما تقال لا تقبار دقت بيك لا حتياتيا كت جزء يجيب أكا إيو أنا البعد دمت أكا حساب تزارب كان غير كان تهون كخير وقت زي أبير أملاخ بدل قرب اللي سلك سلي خاد في أساس إسراء أربعة سعد زور دم سلا زلو نعوارها تنت سحت أجم يبل كان بس دمت أكا حساب جن أي تكونن زيادة خلوا خا أمونجو حساب أمونجو أردن دلوا في اللي كان لا ليو جبا متعارف كزارب كله هلا كورنتوس عصر معرف أربعة حمشن مسفلتت أملاك تتقرر لعلز بلا حيل خلو نمئزاس كريستوس نمار خلو إنا تاي زت عرد أردي نفرسل إنا أي بلا لو حد أردي لو حد حساب لو أردي كسرح كله بحد أمني كونن بحد كل التسلس تربعة أمني تدراري وخم سرح حساب ناب عرد سرح لو ما قد بيك داماي كلا أي سالس أي معلتي نات دقا قمن ناكو ماس أكيمس متأخا أردي خي تسرح وغلو أفرسو إخا كم يجير كتفرس الزبل بمئزاز كريستوس نفرس اللي إنايلو كريستوس تعزيزو ذهب كان بصرح النجر صدقي عرفتي سلام عوت برخت هيوت بملوزي ناوج كايو إذا عرض خاب هيوت كا تفرس يخد كريستيانا ربع عينة فلات أطلع يسدو زي تبارك قال له مخنيات زي منجار زي مفلات ويبخال حساب كتمت بمقبار نابنت سبات بخلت ما قدنا برخت هيأتون توم قدامو عن السبات نبرخت زئاتو تودي إلهم كنسو سلزت اللهو سلزت أمكو سلزت قلقلكو برخاتي قبعني زبلو أي أتونيوم لقاس عصر تحوم الشغب حدث عصلا سانكتر رأيو أبقزاني رندي نوي حامت أقل قلقل كان دي أي بارخن دي زبال سب أي نيرو قال اليوم بمبع لقاس عصر شمونته أنا خمز بقوني دي الله حاتي أتين يكون كون كم كالو أدكا يكون كون كنت شع أبصو منيس أو منيس اللي عشر كأي هبه دبالي كابسلك إيه دبها البرخت ووت إنا نفوتا قال سبات نوح بمقل قالهم نوح بمنبارم أبقويتا نوح بمتلايهم بمتقامهم تراي برخت كتب بيز دولي سبات كاب برخت ترفو خينام
توم كانوا أت كأ سلزيت أمكو سلزيت اللهو نوي حب قيتا سلزيت جبركو سلزيت جلجلكو نيجلجل الشم سلزيت بالله كم زق باهي وسلزيت اللهو أي بارخ نزول سبات يوم بتز جبرك أيه سناي أي تبارخ بتز ودك أيه ودك أي تبارخ إفسون حدا سلست كدامي بترس سلست شعاته قالت يا سلست عسر سلست عسر تربعتين بارخ دمت كريستوس بزبها الأكل كريستوسيو تشكيمونا بيوت كدمت أومس أتخطر خبمبر بسناي كان بود كت كان بتسألوت كان بمدك أسكان بتصوم كان بمبلع كان نبهيوت كان متبرخات يلا جن عين تصوم عين تصلي قط أملا خير لما رتاع كونن كنت صومن كنت صلن كا زقبرنا نجر جلنا جر مركب ديكونس نعمل لحد لنا فقري نزب عمل لحد رأسنا زلنا ها نيم عباي دلية ديكونو بوز مت جل فليخو بحجز المهزة في تريلن تديكون كرستوس نخوتي تسألني بلالنا مستر برخات كرستوس يسوسيو عبدخا ما ودك أدلناكم إملكتنا ده أول ملكتكم عمشاي سبات سيد أنك أسر على كريستيانات معكل في الله تكمر فلاتة حلف تاريخ حلف تاريخ حلفي ما تحب كلاك أرنت أصحى مش أسر شو عتة بلي كل حلفي إزبل كل حد شبوينه أن قايدوني عمد كلت عمد دحري سلست عمد نايت مالكو حلفا فيليب سلست شعاتك سبع سرته دحري زلنا حدكو نبتك أدمي دول عصب عوت بخريستوس يسوس يقوي الله زخدل دلو مجدي كريستوس يبهال زلوا أب كريستوس كروخ بدلنا أب كريستوس بخريستوس تشافنا سبنيرو سلزي نايت مال النازكرة نايت مال ودكت تزارب كايو زحسب كايو زقبر كايو زودك كايو إن العقل حجها إلو دفر حكا منفس بعلو غني أبا أمرو هامتيو بناي سبات أفتخاريو أي تقبل له تمالا خاليئة لومي خاليئة أبساء كنوسخة زقبع حقي ناي تمالا بوزي حدا ذكرك تديت مرعوان يركان عقا تديت مرعويون يركان عقو أبزا عد تديت متن يركا أبتا عد تديت نبر يركا أبسرح تديت أطن يركا إزو بيزنس تديت جمرون يركا أبزو يتغسيان تديت خيد يركا أبسفرا تديت عين يركا مسكستو تديت قرابت ويدما تديت محزون يركا مسكستو زقبر كا جيغاتات أصحاب أنتي تحب أتزبل إذا نامت أكسر أكاي تفقد اللو أبكد ما يزلوا يا عبي دحر يزلوا لحدك وقول الله خبلا أجو أجو شادي شاي أزي بزجر مجدي كريستيانات كسر يتخفوا لتكمل مجدي حلم مفرح راح زلوا تنبيتني كاب تزجر مكم زخوانة يخون تنبيت كون النبيات كفارة راح تجمعرو كاب أملاككم زي مخانه نجركم فرد ويد ما منفس فرح عند حرداء لحضركم كونوا قالت ميتوس حدا خبر بعد قصة شو عت أملخ منفس تبعتن فقر الرأس خامك زأمبر منفس فرحات أهاب النان سلز زجدب زبلة تدقير كايو إلو صعبين زنقر زفرارح كاب جوا هون خاب سب مستفنا خر عاد زوتو تقولوا كاب أملخ ناي أملخ با أملخ ناي كورنا قال أي كاب حلمي سيد أنا حلم تعمي تكملو سبات كموتو أبو عدي حاو حرتي أزمات كموتو يرئكم كدهو خلهم كد أميو كاب سرح كتب بارارو كتشنقو كتب بأسو كقدو يقول سبات كريهم كلهم ملو معانتي نزلنا قرتا تقبلكم وأكسس ركب نقوه تسيقكم كم زبلو حانت قال أباي لوم ليس سدد كايو أي سرحنيو أملاك إذا حسب اللي سنة يتلكم فريسو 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 أي ترحدو زي أبيهر زعباكم زي حسوا أبزيد الله أبلي كلم أملاك كحلم كم زخل حلم خلاك كم زخل نفلت زيادة خلو قن حلم كبر بعتي بقص قدامي بلوم عال تخت حسوا زقب وعالك تحلم وتخلقها مكبب حمشي معرف حدا كل التن بلوم عال تحسوا وعالك كان أي أب إيو شابنا معرف حلم ويو سيد أن حلمي يسددو سالساي سقا غاز دليو إيو واتي كل يهودا حدا شمون تنشعتن يحلم النان أول الرخوصو أما تيرا شاخ آماتي وس حدا معرف أب كله أب زفترة سلاسا شعاتن جميل كم أملاك حلمي يلقى لذلك كل حلمي آمينين وين مالتا يكونن كاب أملاخنا أملاخن بأملاخن زي كونه كتفلت بتعمي قليل نحدا نجر سلست أربعة تدقى قامن تحليم كايو أمو بتغكل تذكره تدا أخونك مسكال أملاخ سنة تقوين تقبله زيادة غلقن مبقسي ناتكا ناتي حلم زي كونه إزقالي أبزقال دويلكا نقوه سحالم كايو مستساكا قطره وانا نقوه تزارب أملاخ إذا حسب اللي سن نايبل تني أملاخ خونيو تني كالك فرس أما جرشا دست بالبسرات هالني نغرست أنا دوق أدمسل على إزمته. صلتك أيتم اللسان نمت هيدا أدون جيزبلي. لومي صلتكم زدون قيلو. لصلكم من زخون دلهم نن بين زخانه. بليس سلست أنا قرسم عن الزيا. الدماي أمينكم صلكم وسيدان. أكبابيكم مليسو أنت أرت نجري زارب زجبرن. من أتوق أنا زأمنكم متان كفرس. بك داني سلست عصر شو شه. مساعته وسيد رقم ساقد نقول شو أتش أي تحوك أتلوه. نتزأمن ومتان كمل سوه. لازم دوبل أتتسأل خيو. كلا أي
እግዚአብሔር አምላክ ከም ፈቃዱ ዝሆነ ጸሎት ይጸልይ ሰማ ከም ፈቃዱ ይጸልኻ ይቸግበረ ሳልሳይ ዚያዳ ሁሉ ግን እንተ ደንግኸም ቃል አምላክ ከም ፈቃድ አምላክ ከም ልብ አምላክ ጸልይኻ ስለዚህ ቀረካዩ መጽሐፍ ክዛረ ከሎ አልአዛር መይቱ ነግረነኦ ይፍቀሮ ነበረ ሞ ደንጎየ ይዝብል እንደህ ደንግካሲ ይፍቀረካሎ ማለት ነው ሃና ጸልይዋ ዘይኮነ እግዚአብሔር ሲ ከም በአል ሳሙኤል ካብ ዳንክ ሳቢኤል ሸባ ቃላቶም ዘይወድ ከበት ሰባት ትወልድ ያ ደንግያ ዮሴፍ ደንግ ይተወልደ ብራሄል ሲንድራሄል ጸልይዋ ዘይኮነ እግዚአብሔር ሲ እስራኤልን ግብጽ ንብሃላ ካርታ አብ ዓለም ደው ከብል እግዚአብሔር አምላክ ንይስሐቅ አብርሃም እስራኤል ሐሙሽን ዓመት ከደንግ ይኸሎ ዘርአሆ ቆመልዩ አጆኻትኩም እንተ ደንግዩ ምድሪ ንገዝኡ ሰባትን ካባኹም ካብ ጸሎትኩም ድውለዱ እንኳ ደንጎየ ሻሎም ህይወትካ ዝልውጥ ናብ ክርስቶስ ዘጠምት ኣሚቕ ትምህርቲ መጽሓፍ ቅዱስ ኬብሮን ክትምሃሩ እትደልዩ ብኽልተ መገዲ ትምህርቲ ክትከታተሉ ትኽእሉ እቲ ቐዳማይ ብመገዲ ኢሜይል ናብ ኬብሮን ሚኒስትሪ ስኩል ኣት ጂሜል ዳት ኮም ናይ ምምሃር ድልየትኩም ምስ ለኣኩም ብድምፅን ጽሑፉን ዝተዳለወ ትምህርቲ ናብ ኢሜይልኩም ይስደደልኩም እቲ ካልኣይ ብመገዲ ድሕረ ገጽ ኬብሮን ሚኒስትሪ ዳት ኮም ኣትኹም ብምምዝጋብ ክትምሃሩ ትኽእሉ ንዝበለጸ ሓበሬታ ኣብ ስክሪን ዘሎ ቴሌፎናት ደውሉልና ዝተፈላለየ ሓናፅን ኣሚቑን ፍልጠት ቃል ኣምላኽ ዝሓዘት ወርሓዊት መጽሔት ብርሃን ንምርካብ ብስዕድ ቴሌፎን ወይ ኢሜል ተወከሱና سلام كما يصنعكم كبرات تخاتلت مدبنا مصحف قدس كزارب كله او غبر حوارات 10 تشعته تشست فقد عسرا بفلاي كافقد 10 تاريخهما كم زيلو نخلت تعمد قال املاخ اندا قصله خدبل افقد عسرا وتجن قال املاخ اندا تزرغه اندا ابي خديبي قدسان حيل طنقلتي سغا زناوص معناته قال املاخ زاتون تزرغحون اماني الاملخ ذاته وانت زرقو حن قطر كتما هاجر برخت اغزابير يا اصلا امو اس خمس نكبر قولوس 416 اذن اباخاتكم تنغري دبدابي نابلودوقيا غصكم كنز نبب كبروا ابلودوقيا زنبرتكا اباخكم كم تنبب كبروا يزملو مقدسان اس خمس كبروا ابيتو كتكاتاتلو كاب زحلف بركد بولو عمتات نوح عمتات صلحت مرتن بحجخ اب صباح نلقو فيديو متان كمصاكم تتباركتم لخالوت متان كبصح اب تحت زلا ابيتيوب ابوستل حنش منكم اعطيكم يس اب تحت دولو زي ابي رسمس سبسكرايب تبقى يحملك طوقوا باقو اخ متصكم كحبركم مالت اب قلنا دنا دول نوتيفيكيشن متانكم متصكم تا دول قاطوا نوزحات نبرخت كخوني لكم تامنكم بروخاتكم تباركوا